تساں لوگیں دی وجہ کنے میں اتنا تنگ تھی ڳیاں، اتنا تنگ تھی ڳیاں جو نہ پچھو حال یار۔ کیوں اتنا تنگ کریندو، کہیں کوں کیوں ذلیل کریندو؟ اساں جیڑھے یوٹیوبر ہیسے نا، چھوٹے دل دے مالک ہیسے، تے چھوٹیاں چھوٹیاں جیڑھیاں ڳالھیں ہوندین نا، ساݙے واسطے ساکوں ٻہوں وݙیاں لڳدین۔ کیونکہ اساں ہک جیڑھی زندگی دے وچ یا ہک زندگی گزریندے پئوں یا اتھاں بندہ یوٹیوب دے اتے ہوندے، کوئی اپݨی خوشی کنے کائنی آیا ودا ہوندا، ہوندے اندر وی کجھ درد ہوندن، ہونکوں وی کجھ ٹینشناں ہوندین، اوندے نال وی کجھ مسئلے مسائل یا ایہو جہیں پیش آندن جیڑھا یا کہیں دوست دی میݙی وجہ کنے کوئی دل آزاری تھئی ہووے تے میں ایڈوانس معذرت چاہنداں۔ اگر پہلے وی کوئی ڳالھ تھی ڳئی ہووے یا واٹس ایپ دے اتے کتھائیں وی، میں ساریاں کنے معذرت چاہنداں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے؟ تے دوستو، کافی دوست واٹس ایپ دے اتے، میسنجر دے اتے، فیس بک دے اتے، بلکہ پوسٹ دے اتے بس ایہو ہی ٹاپک چلدا پیا ہوندے، ایہو ہی ڳالھ چلدی پئی ہوندی ہے، ایہو ہی رولا ہے۔ یار، تساں اگر کوئی چیز پچھݨ چاہندو، میکوں اتنا تنگ کیوں کریندو، میکوں اتنا ڈسٹرب کیوں کریندو؟ میں اے بݨیندا پیاں کیا ویڈیو، ویڈیو میں بݨیندا پیاں، ایں ویڈیو دے وچ تہاݙے جتنا وی سوال ہن، تہاݙیاں جیڑھیاں وی ڳالھیں ہن، تے میں اوندا جواب ݙیساں، کیوں نے ویڈیو بݨیساں ٻہوں جلدی۔ تہاݙی اگر کوئی ڳالھ بات ہے، تہاݙا کوئی مسئلہ ہے، تہاݙا کوئی سوال ہے میݙے متعلق یا یوٹیوب دے متعلق یا اینی ون کوئی، تے تساں میکوں کمنٹ کرو۔ انشاءاللہ میں کیوں نے ویڈیو بݨا کے تساں دوستیں دے جتنا سوال وی ہوسن، جیڑھے سوال وی ہوسن، انہاں دا جواب ݙیساں۔ لیکن جواب ݙیساں، ہک کوشش کرݨی ہے، کیا کرݨا ہے تہاکوں پتہ تے ہے۔ تے ایہ کوشش کرݨی ہے کہ پہلے تساں ایں کرو چا نا، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، نال گھنٹی دا بٹن وی دبا چھوڑو۔ جیڑھے دوست کیتی پئن، انہیں دیاں مہربانیاں، جیڑھے کائنی کیتی پئے، او کر گھنو۔ تے میں تہاکوں آہدا پیاں کہ تہاݙا کوئی سوال ہووے، کیوں نے ویڈیو بݨیندا پیاں، اوندے وچ سارے دوستیں دے میں سوالیں دے جواب ݙیساں۔ کیونکہ دوستو، ہر ہک بندے کوں کال دے اتے یا پوسٹ دے وچ اساں نسے جواب ݙے سڳدے۔ ہݨ ہک بندہ ہوندے سی ویڈیو دے تلے کمنٹ چا کریندے، ویڈیو دے تلے کمنٹ کیتی پیا ہوندے، کوئی ایہو جی ڳالھ وی ہوندی ہے جیندا اساں جواب نسے ݙے سڳدے یار، ٹھیک ہے نا، اتھاں کمنٹ دے وچ نسے ݙے سڳدے۔ یا جیویں ساݙا ہک کوئی دوست ہوندے نمبر منگی پیا ہوندے، تے دل تاں آہدے ہوکوں نمبر ݙیوں، بقایا وی وچ ایہو جیہے لوک ہوندن جنہیں کوں نمبر نسے ݙیوݨ چاہندے، یا ساݙے مزاج دے کائنی ہوندے، یا صرف مقصد ہے او کوئی ایں ترتیب دے کائنی ہوندے۔ بقایا میں ہر بندے کوں اپݨا نمبر وی ݙینداں، اپݨا سارا کجھ کرینداں، رابطہ نمبر وی ݙینداں۔ تے ہیں سانگے میں کہ اڄ ہووے دوستو ہک ویڈیو بݨاؤں، ویڈیو بݨا کے تساں دوستیں دے جیڑھے سوال ہن، تساں دے جیڑھے ڳالھیں ہن، انہیں دا میں جواب ݙے سڳاں۔ باقی سارے دوست جتنا وی ہن محبت کریندن، پیار کریندن، کوئی جتھوں ݙیہدا ٻیٹھے، میݙا سلام تھی ڳیا۔ خاص فین ہے، اوکوں سلام تھی ڳیا، اوندیاں کمال محبتاں ہن۔ تے بقایا دوست جیڑھے وی ہن غیر ملک والے، کمنٹ تساں سارے کرݨے، ٹھیک ہے نا؟ کمنٹ کریسو، کمنٹ دے وچ میکوں ݙسیسو۔ جیڑھا ہی تہاݙا سوال ہوسی، اوں سوال دا میں جواب ݙیساں، کوشش کریساں۔ لیکن ڳالھ اے وے، سوال تہاݙا تھوڑا جیہاں دائرے دے اندر ہووݨا چاہیدا ہے کہ اے سوال نہ ہووے کہ میکوں پڑھݨ شرم آ ونڄے۔ تے کوشش ضرور کریسو دائرے دے وچ، ہاں، فنی ہووے، ٻٹ مذاق والا ہووے، اوندے وچ کوئی ٹینشن ہی کائنی، کیونکہ میں خود فنی بندہ واں اور ٻٹ مذاق کوں میں پسند کرینداں۔ تے تساں اوندے متعلق کریسو، انشاءاللہ میں تہاکوں جواب ݙیساں۔ باقی دوستو، تساں اتنا یار ساݙے نال وی نہ کیتی کرو، پیار محبت کیتی کرو۔ اساں جیڑھے یوٹیوبر ہیسے نا، چھوٹے دل دے مالک ہیسے، تے چھوٹیاں چھوٹیاں جیڑھیاں ڳالھیں ہوندین نا، ساݙے واسطے ساکوں ٻہوں وݙیاں لڳدین۔ کیونکہ اساں ہک جیڑھی زندگی دے وچ یا ہک زندگی گزریندے پئوں یا اتھاں بندہ یوٹیوب دے اتے ہوندے، کوئی اپݨی خوشی کنے کائنی آیا ودا ہوندا، ہوندے اندر وی کجھ درد ہوندن، ہوکوں وی کجھ ٹینشناں ہوندین، اوندے نال وی کجھ مسئلے مسائل یا ایہو جیہے پیش آندن جیڑھا او ایں فیلڈ دے وچ آ ویندے۔ بقایا دوستو، تہاکوں میں ہݨ کیا کیا ٻیٹھا آکھاں۔ تے یوٹیوب دے اتے میݙی جتنا تھی سڳے سارے دوست سپورٹ کرو، ویڈیو دوستیں دے نال وی شیئر کرو، اور جیڑھے تہاݙے سوال ہن، جیڑھے ذہن سوچی ودو، او میکوں ضرور کمنٹ کرو۔ بقایا میݙے بارے، میݙے یوٹیوب دے بارے کوئی تہاݙا سوال ہووے، او وی ݙسیسو۔ ولا اے وی میکوں ݙسیسو کہ میں یوٹیوب دے اتے کتنا منٹ دی ویڈیو اپلوڈ کراں اور کینجھاں ویڈیو بݨاواں، میکوں اے ݙسیسو۔ ولاگ ہوون، فنی ہوون، ڈرامے ہوون، جیڑھے تہاکوں پسند آون، او میکوں ضرور ضرور تساں ݙسیسو، ٹھیک ہے؟ ایندے بارے میکوں ضرور کمنٹ کریسو۔ اگر تہاݙے کوئی ٻئے سوال ہوون، انہیں دا وی میں جواب ݙیوݨ کوں تیار ہاں۔ تے اس سانگے میں کہ اڄ ہووے اپݨا کیوں نے ویڈیو بݨاؤں، دوستیں دی جیڑھی رائے وے بلی او تے پچھ گھنوں، چلو میں تے ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙینداں، ٹھیک ہے؟ تساں میری ڳالھ بات تاں سݨ سڳدو، لیکن میں جو توری نہیں سݨ سڳدا۔ توری میکوں سݨݨ واسطے تساں میکوں کمنٹ کریسو، اور کمنٹ دے وچ جیڑھا کجھ لکھسو، انشاءاللہ ولا ٻہوں جلد میں کیوں نے ویڈیو بݨیساں، کیوں نے ویڈیو بݨا کے تساں سارے دوستاں دے سوالاں دے جواب ݙیساں۔ باقی دوستو، سلام تھی ڳیا، اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ ہتھ میرا کمبدا پئے اتنا ٹائم، کیونکہ موبائل ہتھ دے اتے جھل نہیں سے سڳدے، سٹک وغیرہ ہے کینا۔ انشاءاللہ ٻہوں جلدی سٹک گھنساں میں، سٹک گھن کے پچھے اوندے اتے بندہ ویڈیو بݨیندے، موبائل وی نہیں ہلدا چلدا تے بندے دا ہتھ وی نہیں تھکدا، تنگ نہیں تھیندا۔ ٹھیک ہے دوستو، ولا محبتاں تھی ڳیاں، پچھے ایں سانگے بݨائے سے کیوں نے ویڈیو، ولا تہاݙے سارے دے سوالاں دے جواب ݙیسوں۔ بقایا کہیں دوست دی میݙی وجہ کنے کوئی دل آزاری تھئی ہووے تاں میں ایڈوانس معذرت چاہنداں۔ اگر پہلے وی کوئی ڳالھ تھی ڳئی ہووے یا واٹس ایپ دے اتے کتھائیں وی، میں ساریاں کنے معذرت چاہنداں۔ میݙے دا خدا ناراض نہ تھئے کرو، میں چھوٹے دل دا بندہ واں اور محبتیں کرݨ والا واں اور محبتاں کرینداں، ٹھیک ہے؟ اور تساں وی محبتاں کیتیاں کرو۔ شکریہ دوستو، بڑی مہربانی، وسدے رہو۔